نظام اٹی کرور۔ نن دا دعا ءِ کینہ کہ اللہ تعالیٰ نے دا توفیق، دا ہمت ایتے کہ نی تینا قوم ءِ چلینگس، تینا قوم ءِ، تینا عزیز اقربا کہ کل ءِ ہمو ڈول اٹی سنبھالس۔ اور ننا دعا ہم ہندادے، قبائلی نظام ننا ہم ہندا گڑا ءِ پائک، چونکہ سیاسی نظام اٹی دا سیاسی نظام اس if, دا قبائلی نظام اسے۔ قبائلی نظام نا صورت اختیار کرک تاکہ ہمو سلسلہ ہندن جاری و ساری رہینگے۔ باوہ غاک، پیرہ غاک ننے آن بھاز بہتر اسرہ، او امر کرینو۔ تو نن ہم ہموفتا نسل بننگ اٹو، اور نن دا گڑا ءِ خواہنہ کہ ہندا گڑاک ہندن بدستور رہینگانو، ہندن بدستور چلینگک۔ اور نی سردار صاحب ننا مہربان اس، بھلا سردار نن کہ قابل احترام ءِ، ننا بزرگ ءِ، نا والد صاحب ہم ننا قابل احترام ءِ، نن اونا ہم قدر و قیمت ءِ کینہ، نا الہ غاتا، نا قوم ئنا، نا کل ئنا نا شکریہ ءِ ادا کینہ۔ اور ننے بھاز خوشی حاصل مس۔ اینو دا فرائض اسے کہ اگہ سردار صاحب پارے ہر کس تینا ءِ بریک کیک، مطابق مسنے، دستار بندی کرین اور نن دعا کینہ اللہ تعالیٰ دا نا دستار ءِ ہمیشہ کہ آباد تخے، نما ارا ءِ آباد تخے، نما پسماندہ ءِ آباد تخے، سردار صاحب ءِ اللہ تعالیٰ عمر ایتے، اللہ سردار صاحب نا، سردار نا والد صاحب نا بیماری ءِ مر کے، اللہ اودے صحت یاب کے۔ سمجھس، ننا دعا ہندادے نما حق اٹے اور نن دا خواہنہ کہ دا قبائلی نظام ہندن کہ جاری و ساری ءِ، ہندا طور اٹے نن ہم تخن تے، ہندن دین تے۔ سردار صاحب دانا کہ ارے اصل بنیاد ءِ ڈھانچہ ءِ کشا، داسہ ننے خوشی مس کہ ہر کس اس زندگی موت تو کل اتو ارے، نہ ایلو تے ارے، ہندا ڈھانچہ نا مطابق ہر کس تینا سرداری نظام ءِ چلیفسا کائے۔ ہنداڑتو ای دعا کیوہ کہ اللہ تعالیٰ نمے آباد کے، خوش تخے نمے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔ آغا جان دعا اس خواہسی تکا، مہربانی۔